எல்லாம் வல்ல கிருபையோடு 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே தமிழகத்திலே மரியாதைக்குரிய அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்களின் கூட்டணியாக தமிழகத்திலே மட்டுமல்லாமல் இந்தியாவிலே காயிதே மில்லத் இஸ்மாயில் சாஹிபுக்கு அடுத்து இந்தியா முழுக்க மகாராஷ்டிராவாக இருந்தாலும் சரி, குஜராத்தாக இருந்தாலும் சரி, தெலுங்கானாவாக இருந்தாலும் சரி, ஆந்திராவாக இருந்தாலும் சரி, இன்று தமிழகத்திலேயும் முஸ்லிம்களுக்கு அங்கமாக மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஓய்சி சாப் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி தமிழக இஸ்லாமிய மக்கள் மனதிலே ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஓய்சி சாப் மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் அவர்களோட கூட்டணி அமைக்கும் போது இஸ்லாமியர்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய பாசிச பாஜகவும் காங்கிரஸும் இருக்கக்கூடாது, அந்த அடிப்படையில் இந்த கூட்டணி அமைத்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இஸ்லாமியர்களின் இடஒதுக்கீடு பிரதான கோரிக்கையையும் தமிழகத்திலே இஸ்லாமியர்கள் சிறைவாசமாக வாடிக்கொண்டிருக்கும் அவர்கள் விடுதலை கோரிக்கையையும் இஸ்லாமியர்களின் என்ஆர்சி சிஏஏ போன்ற பிரதான கோரிக்கையிலும் உங்கள் தேர்தல் வாக்குறுதியிலே நீங்கள் அளிக்க வேண்டும் என்ற வாக்குறுதியின் அடிப்படையிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியிலே இஸ்லாமிய மக்களின் பாதுகாவலர் என்று இன்னைக்கு ஊர்ஜியம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இஸ்லாமிய மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் திமுக சட்டமன்றத்திலே இஸ்லாமியர்களை தீவிரவாதியாக சித்தரித்தது, கோயம்புத்தூரிலே 19 இஸ்லாமியர்களை படுகொலை செய்தது. அது மட்டும் இல்லாமல் கருப்பு சட்டமான என்ஐஏ சட்டத்திற்கு பாராளுமன்றத்திலே பாஜகவின் பி டீமாக டிஎம்கே ஆதரவு தந்த நிலையை பார்க்கும்போது இஸ்லாமிய மக்கள் ஒருபோதும் இந்த திமுகவை மன்னிக்க மாட்டார்கள். தமிழகத்தில் உள்ள இஸ்லாமிய வாக்குகள் அனைவதையும் மரியாதைக்குரிய உலமா போன்றவர்கள், முஃப்தி போன்றவர்கள், ஆலிம் போன்றவர்கள் நீங்கள்லாம் ஒன்றிணைந்து இந்த இஸ்லாமிய மக்களின் மேன்மை வேறுபட மரியாதைக்குரிய இந்தியாவின் சிங்கம் ஓய்சி சாப் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட சின்னத்திலே காத்தாடி சின்னத்திலே வாக்களித்து அங்கீகாரமாக இருக்கக்கூடிய குக்கர் சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து டிடிவி தினகரன் அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। वालेकुम सलाम। शेनशीन में तशरीफ फरमा हज़रत मौलाना अबुल कलाम साहब, हज़रत मौलाना उस्मान साहब, मोअज़्ज़िज़ उलमा इकराम, हमारे एएमएमके पार्टी के माइनॉरिटी प्रेसिडेंट, मजलिस इत्तेहादुल मुस्लिमीन के उम्मीदवार, मोअज़्ज़िज़ हाज़िर इकराम, मैं सबसे पहले आप तमाम का ख़ास तौर से हमारे मोअज़्ज़िज़ उलमा इकराम का शुक्रिया अदा करता हूँ कि आपने अपना कीमती वक्त निकाल कर आज की इस मुशावरती मीटिंग में आपने शिरकत की। मैं आपका दिल की गहराइयों से शुक्रिया अदा करता हूँ। और मुझे इस बात बखूबी मैं वाकिफ़ हूँ कि आप तमाम का वक्त बड़ा कीमती है, इसके बावजूद भी आपने ज़हमत उठाई है, आपका बहुत शुक्रिया। आपको ज़हमत और तकलीफ़ देने का मकसद ये था कि आप जानते हैं कि इंतख़ाबात चल रहे हैं और हम आपको ये बात आपके सामने रखना चाहते हैं कि इस असम्बली के इंतख़ाबात में, इलेक्शन में मजलिस इत्तेहादुल मुस्लिमीन एएमएमके पार्टी के साथ एएमएमके पार्टी के साथ हमारा इत्तेहाद है और जिसके लीडर जनाब टीटी दिनाकरन साहब हैं
اور اس الائنس میں مجلس اتحاد المسلمین کو 3 سیٹیں ہم کو ملی ہیں، جس میں یہاں کی ایک سیٹ، وانی باڑی کی ایک سیٹ اور سنکرا پورم کی۔ میری آپ سے یہ گزارش یہ ہے کہ اس ریاست میں، اس ریاست کی سیاست سے مجھ سے زیادہ آپ لوگ بخوبی اس کو جانتے ہیں۔ میرا ماننا یہ ہے کہ تمل ناڈو کی ریاست میں جو روایتی طور پر ہمیشہ 2 پارٹی کے الائنس کے اوپر یہاں پر اس پوری سیاست چلتی تھی، اور ہمیشہ عوام کو یہ شکایت ہوتی تھی کہ ہم صرف 2 سیاسی پارٹیوں کے محتاج ہو کر رہ گئے یا ان کے الائنس کے۔ اب ایک الحمدللہ ایک تیسرا سیاسی محاذ تشکیل میں آیا ہے، جس کا حصہ ہماری پارٹی بھی ہے، اور ہمارا ماننا یہ ہے کہ اس تیسرے محاذ کو ایک، اس میں بہت بڑی ایک سیاسی خلا کہیے یا ویکیوم کہیے جو ہے تمل ناڈو میں، جس کو ہم کوشش کر رہے ہیں اس سیاسی ویکیوم کو، اس سیاسی میدان کو حاصل کرنے کے لیے۔ اور اگر آپ تمام کی سرپرستی حاصل رہی، آپ تمام کی دعائیں حاصل رہی، آپ تمام کی تعاون حاصل رہا، تو یقیناً انشاءاللہ تعالی اس اسمبلی کے انتخابات میں مجھے یقین ہے کہ یہ جو تیسرا محاذ ہے وہ ایک بہترین پرفارمنس کر پائے گا۔ مگر اس کے لیے آپ تمام سے گزارش ہے کہ آپ کا ساتھ بہت ضروری ہے۔ دوسری اہم بات یہ ہے کہ میں صاف طور سے آپ سے واضح طور پر یہ بات کہنا چاہ رہا ہوں کہ ہماری ملاقات جب ٹی ٹی دناکرن صاحب سے ہوئی، السلام علیکم، تو ہم نے ان سے پوچھا اور ان سے تیقن بھی حاصل کیا کہ کیا آپ آگے بڑھ کر کیا آپ بی جے پی کا ساتھ دیں گے؟ تو ٹی ٹی دناکرن صاحب نے صاف اور واضح طور پر کہہ دیا کہ یہ اس کا سوال ہی پیدا نہیں ہوتا، میں کبھی بھی بی جے پی کے طرف نہ جاؤں گا، نہ ان کی طرف میرا کوئی جھکاؤ ہوگا۔ تیسری بات یہ ہے کہ موجودہ برسر اقتدار جماعت اے ڈی ایم کے ہے، یہ آپ نے دیکھا کہ یہ کھلے عام برسر عام بلکہ بی جے پی کے ہر اقدام کی، ان کے ہر قانون کی لوگ تائید کرتے ہیں، چاہے وہ کسی بھی طرح کا قانون ہو وہ اس کی تائید کرتے رہتے ہیں، چاہے CAA کا قانون ہو یا پھر بعد میں 2019 میں جو ٹرپل طلاق کا قانون آیا، اس طرح سے، یا پھر UAPA کا قانون جو سب سے خطرناک اس میں ترمیمات لائی گئی ہیں، تو ان کا تو کھلے عام الائنس بھی ہے ADMK کا بی جے پی کے ساتھ۔ تو میری آپ سے گزارش ہے کہ اس تعلق سے بھی آپ تمام کو اپنی توجہ اس جانب بھی کرنے کی ضرورت ہے۔ چوتھی بات یہ ہے کہ DMK پارٹی ہے، نہیں معلوم آپ حضرات کتنے لوگوں نے DMK پارٹی کا الیکشن مینیفیسٹو پڑھا۔ الیکشن مینیفیسٹو میں یہ ایک انا دورائی اور پیریار کی سرزمین ہے جہاں پر فرقہ پرستی کو کبھی فروغ نہیں ملا، اور DMK کا مینیفیسٹو پڑھنے سے، اس میں مینیفیسٹو میں DMK لکھتی ہے کہ 1000 کروڑ وہ لوگ ان تمام عبادت گاہوں کے تعمیر میں استعمال کریں گے، مختلف مذہبی عبادت گاہوں کے جو لوگ جانا چاہیں گے اس کا انتظام کریں گے۔ یہ آج تک یہ بات کبھی تمل ناڈو کی سرزمین پر ہی نہیں ہوا تھا، مگر آپ DMK کا مینیفیسٹو پڑھ لیجئے اور آپ خود دیکھ لیجئے کہ کس طرح سے وہ مینیفیسٹو میں اس طرح کی بات ڈالی گئی۔ یعنی ایک قسم سے جو پورے ملک میں اکثریتی فرقہ پرستی کو جو فروغ دیا جا رہا ہے، اسی کو سامنے رکھ کر انہوں نے اپنے مینیفیسٹو میں ان چیزوں کو شامل کروایا۔ پانچویں بات یہ ہے کہ DMK کے ساتھ کانگریس پارٹی ہے، اور میرا ماننا یہ ہے کہ آج اگر ملک میں
جو حالات پیدا ہو رہے ہیں، اگر اقلیتوں پر جو قانون کے ذریعے، چاہے وہ UAPA ہو یا مختلف قوانین کے ذریعے لوگوں کو گرفتار کروایا جاتا ہے، پرسوں ان کو جیل میں ڈالا جاتا ہے، تو اس کی سب سے بڑی ذمہ دار کانگریس پارٹی ہے۔ بلکہ اگر کانگریس اچھی ہوتی تو 2 مرتبہ BJP کامیاب نہیں ہوتی، کیونکہ اب کانگریس پارٹی میں دم خم نہیں رہا کہ وہ سیکولرزم کے ان تمام باتوں کو یاد کر سکے۔ میں صرف 2 مثالیں آپ کے سامنے دینا چاہتا ہوں۔ ایک تو یہ کہ مہاراشٹر کی اسمبلی میں آج سے 1 مہینہ پہلے وہاں کے چیف منسٹر نے اسمبلی میں کھڑے ہو کر یہ بات کہی کہ ہم نے بابری مسجد کو شہید کیا، یعنی شیو سینا کے چیف منسٹر جس کی تائید کانگریس کر رہی ہے، وہ کہتی ہے کہ ہم کو فخر ہے ہم نے یہ کام کیا، مگر کانگریس اس الائنس کا حصہ ہے بلکہ اس کی تائید بھی کر رہی ہے۔ دوسری بات یہ ہے کہ ان لافل ایکٹیویٹیز پریونشن ایکٹ جس کا استعمال کیا گیا، اس کو 2019 میں نریندر مودی کی حکومت نے اس میں اور مزید سختی اور ترمیم پیدا کی، امینڈمنٹ کیا، کھل کر کانگریس پارٹی نے اس کا ساتھ دیا۔ یہ آج ان کے ساتھ الائنس میں ہے، ایک عجیب و غریب ان کا معاملہ بنا ہوا ہے، اور میں آپ سے گزارش کر رہا ہوں کہ آپ ان تمام باتوں پر ضرور غور فرمائیے اور ایک اچھا فیصلہ لیجئے، اور ہم بھی آپ سے صرف یہی گزارش کرنے آئے کہ ہم آپ کی تائید کی ضرورت ہے، آپ کے دعاؤں کی ضرورت ہے، تاکہ یہ تمل ناڈو کی سیاست میں جو ایک تیسرا سیاسی محاذ وجود میں آیا ہے، اس کو اور وسعت ملے، اس کو اور طاقت ملے، تاکہ تمل ناڈو کی عوام کی ووٹ کی اہمیت میں اضافہ ہو۔ اور مجھے یقین ہے کہ انشاءاللہ تعالی اللہ سبحانہ و تعالی اپنا فضل اور کرم کرے گا، اور ہماری کوشش یہی ہے، یہی چند اہم گزارشات آپ کے سامنے رکھنا تھا۔ اور اگر آپ کے ذہن میں کوئی سوال ہے، کوئی تجویز ہے، کوئی مشورہ ہے، تو ضرور آپ ہم تک پہنچائیے۔ میں جانتا ہوں کہ آپ کا وقت قیمتی بھی ہے، اور پھر ہم سب کو عصر کی نماز بھی ادا کرنا ہے، اسی لیے میں آپ سے رخصت چاہتا ہوں۔ وآخر الدعوانا الحمدللہ رب العالمین۔ السلام علیکم ورحمۃ اللہ۔